جنوچه تیوی دم باش تماشاوانین هجا برنامه نیورو یا اکتوال به مجارن سرکه ایل چار آلیون کردستانی او جیهان درکتنه پیش برنامه همه دست پیدا که بله تماشاوانین هجا مجارمه سرکه سر روجاوا روجلات کردستانی کو زختن ایران سر جواکه بردوام دکن به تایبت وان دمین داوی ده گرتن دار وکرن و زختکی دیجوار هیل سر جواکه هری داوی جی جنکه 67 سالی لباجار بوکانی روجلات کردستانی جعالی هزن اولکاریه ین کومارا اسلامیه ایرانی و هاتیه گرتن گناه او سوجی و جنه به تن اوکو دایکا دو چالاکوانین سیاسی کول دروی ایرانی لدجی دولت کار دکن و ساددن نشانداین ماموسته کی آستنگدار کو دخو پیشاندانین بریوی شرید جی هاتبو گرتن جلوریستانه 4 سال جزای گرتنه لی هاتیه برین سوجیوی ماموسته جی او بو کو دما ایرشا پولیسان آل سر خو پیشاندانان ده خواسته بو خوندوانه کی خو بپاریزه لی او هاتبو گرتن تاوی کو شر سکنیه جی لی گرتن او به داروکرین لی ایرانی بردوامن. آگر اسرائیل و امریکای بسر کومارا اسلامی ایرانی ده باریا. رایدارین تهرانی جی آگر بسر ولاتین ایران و روجلات کردستانی ده بارینن. بری 10 روزان جنا کردا بناوی استی محمدی یا 67 سالی لباجار بوکان جالی هزن اولکاریه و هات گرتن. استی دایکا دو چالاکوانین سیاسیین لدرویا ایرانیه. ev yek jî ji wê re bûye sûcek û ji ber ku ew dayîka wan e hatiye girtin. Rêxistina Hanayê ya mafê mirovan ragihand ku 4 meh di ser girtina ciwanên wihatî aso keyxosrewî yê 17 salî re derbas bûn. Lê hetan ha cih û rewşawî nayê naskirin û ji mafê hevdîtina bi malbatê re hatiye bêparkirin. Aso ji bajarê Ciwanro yê Rojhilatê Kurdistanê ye. Ji aliyê xwe ve jî دادگاه پاریزگاه لرستانی 4 سال زندان لماموسته آستنگدار امیر رحیمی بری. اف 34 سالن امیر رحیمی توی آستنگداریا خواه ماموستتی دکه و تخو پیشاندانین بریوی شریده خواسته بو یک جخواندوانین خواه جیریشن پولیسان بپاریزه لی او هاتبو گرتن. لالیکی جنک 67 سالی لالی دن جوانکی 17 سالی گلگور پیمان نتوین یک بویی ده تمن زاروکتی دیه و ماموسته یکی آستنگدار گو پیوستی اوی با آلیکاریه هیه دناف گرتیگهین ایرانی ده وانداینه. برپرسین کومارا اسلامی ایرانی دناف کاولو پاشماین شرده بریارین بداوی کرنا جیانی لهمبر ولاتین خوددن. لهمبر وان گاوین کاربدستین تهرانی گاوین دنتین آویتن لی ایرانو دروه آمدکارین گوهرتنی تینه کرن. اف دیمن جی یه چند دایکن کرده گزاروکن وان لسر دست هیزن کومارا اسلامی هاتنه کشتن. دایک دبیجن لسر ریا آزادیه خوی نازاروکن وان هاتی ارجاندن. جیان آزادی. اف جی دیمنک دنه جروجلات کردستانی ددما با اخسپارتنا جنازه چیاکو یوسف یه جینگه پارز لباجار سنه کسین لور بخواندنا سرودا ای رقیب کره خواه دسپیرن آخی. بله زختا دیجواریا دولتا ایرانی بویش وازیل سر جواک بردوام که به تایبت جی لسر روجلات کردستان نها یکسر و مجاره
ام دخوازم به میوان خواره بنرخینن عبدالله حجاب سیاست مدار یج روجلات کردستان بمرایه و بخیراتن برنامه همه سپاس دناوا خیرم دبن بله براستی جید نوچه آمده جی درکتو پیش ایران جدر و دور پیچ کریه لی ایران لهندر دوج دور پیچ آخویال سر جواک برناده خاص بتایبل سر روجلات کردستان و دور پیچ بدیجواری دومینه روشکی و سال پیشه ایران چما اوقاس دور پیش دکه و جواک دوجوان پولیتیقای خوی کو و جواک دفتسینه و دار وکرین هر پیش دخینه گرتن پیش دخینه روشکی و سا د پیشه اون و چوات نرخینه مخابن روژن که ایران ها گلن لإیرانه دنابرا در بازده بن روژن پر طال و پر به ایش و آزارن رژیم کمار اسلامی بخواجی در رپورتاج دیجی باز کرد تنه دوان چند روژن داویده به دهان کس دار بکره به دهان کس کشتنه رژیم کشتیه پشتی هنگی گرتن زیده بیا زختن لسر خلکی زیده بیا دناوان چند ماه ای سال ده رژیم زیده تر 40,000 کسی کشت دناو کلان ده کشت بگوتنا رژیم بخوا دناوان چند رونجن پشتی شهر حیانه ها 6,500 کس و کو سیخورن اسرائیلی و بخوا ده بیشن گرتنه یعنی رژیم که مشروعیت خواهد دستایه و طولا شکستن خواهی دروی ولا جه خلکی دستینه او نشانه هنده که خودی ایدولوژی پاشکتی ایدولوژی کونه پاریزه که هبونا خواه مشروعیت خواه جه خونه جه کشتنه جه پیسیانا و جواک دستینه مخابل بله روشکی و سال پیشه از ویجید خوازم بپرسم دوان دمین داوی دجی پارتیین سیاسی روجلات کردستانی هف پیمانیه کی سیاسی آواکرین هاتن گل هف لیک و پشتی او آواکرین چه بو به تایبت ایریشن ایرانی لسر پارتیین سیاسی روجلات کردستانی پر دیجواری بردوام بکرین گلو اون وی گریدایی چه دبینن چواد نرخین وی روشه پیگاه که 6 پارتیین سیاسی کرد لروشلات کردستان دوان مهن داویده را کرن و هاو پیمانیه که آوا کرن ده دیروگا کردستان پیگاه کی گرینگه یعنی دیروگا روشلات کردستان جاره که روشلات کردستان جاره که 6 پارتیین سیاسی به نیرین جدا به سیاست جدا به بیرو راین جدا لهفتن و هاو پیمانیه که آباد کن او پیگاه گلک مزن بو گلک گرینگ بو هم جواک پیشوازیه که مزن لیکر هم ده آستا سیاست و کردی ده پیشوازیه که گلک مزن لیهاته کرنه دما که 6 پارتیین سیاسی بکارن به هوره کار بکن به هوره سیاست بکن به هوره پیگاوان هلدن جخوا روشا سیاسی لروشلات کردستان دکارن باندوری لسر دانن دکارن بگوارن رژیم جویده ترسه رژیم 2 میلیون و کارد که جالیه که و شر پروپاگاندای دجین رخصتن کرد با آوایی که زیده دچه سر هنکات کمتر دچه سر هنک دنی بونهانده که دلی و نتفاقیت نوا کرده زیده که جالیه که دن بجی ایرش راست که حیانها گلک پیشمرگه شهید بونه گلک شروان کرد لانجام وان ایرشان هاتنه جان لدستانه شهید کتنه و رژیم دخوازه دوستان نشان بده که با آوایی که او حاکمی حریمیه با آوایی که هزا و هیه که لهمبر دجمن و نیار خواه بسکنه ددمه که ده که هزین سیاسی کرد تشتا که دخوازن گوهارتنه که دموکراتیکه گوهارتنه که کدورده هر کس خواه ببینه هر کس رنگوی خواه سیاست خواه نیرین خواه حبون خواه ناسنامه خواه ببینه و بپاریزه یعنی رژیم که آزادی ده ترسه رژیم که مافین بکیو ده ترسه رژیم که قد مشروعیت خوانینه برهنده جی همو حول خواده ده که سیستم بپاریزه همو حول خواده ده که شکست و لهمبر آمریکا و اسرائیل خواهی بخست که کرده بخست که نتبین دن این دربه بازنه ده صلات ایرانی او جی نشانه هنده که او رژیما ده ترسه جه سیبر خواده ترسه جه گلین ایران ده ترسه جه جواک ده ترسه جه بیوان دموکراتیک ده ترسه جه هاو پیمانیا هزین کردستانی ده ترسه لأپوزیسیونی ده ترسه که بخوازه گوارتنه که دموکراتیک چه رژیم که به هر آوایی دناوا تنگاسی و کریزانده و ریا در بازمون کریز تنه ده کشتن و برین و جنایت زیده تر ده بینه بله از ویجید خوازم پرس بکم خباتین در و اون چواد نرخینین به تایبت وان دمین داوید جی لأوروپا جی خباتك هي البرلمانتويا انجليستاني
civînek çêbûbû dûr de jî di nav de ne tenê Kurd, Belûç hebûn, Azerî hebûn, beşên cuda ê civaka pêkhateyên Îranê hebûn. Hûn vana van xebata çawa dibînin gelo encamekî van xebata heye? پێگاوێن باشن هەموو پێگاوێن کو ژاگەن هێزن سیاسی بە بێنەهێلدان چالاکێن دەروێ وڵات چالاکێن ئەرێنینە لێ یا هەری گرنگ چالاکیان ناوخۆی وڵات یا هەری گرنگ پشتگیریان ناوخۆی وڵات یا هەری گرنگ هەندری کوردستانیە کوردستان بخۆیە دەروێ وڵات دکارە ئالیکار بە لێ پێگاوێن سەرەکە پێگاوێن بنگەهین لە ناوە کوردستانی بخوا تێنە ڕاکردن بەر هەندێکی از زمان پێگاوێن کو لەبەر تێنە ڕاکردن ئەو چالاکێن کو لەبەر تێنەکردن بە چالاکێن ئەرێنی دزانم یا گرنگ ئەوەیە کو هێزن سیاسی کورد بتایبەت ئەو شەش هێزن کو دناوە هاوپەیمانیە دەنە لە هەر جێ بن لە هەر قادن خەباتە سیاسی بن خەباتە دیپلۆماتیک بن وەکو هێزێکی هەوگرتی وەکو نونەرەتیە وان شەش هێزن سیاسی هاوپەیمانیە دەبێ بە هەورە کار بکەن یعنی هێزێک لەبەر بە هێزێک دەرەها بە ئەگەر وەکو خوا سەری خوا بچە دکارە ji bo nav û nasnameya xwe bi awayekî hereketê kiribe lê bona hengdê ku ew pêgava bibe pêgavekî erênî ku Kurd pêşwaziyê lê bikin ku bandor li ser rewşa Rojhilatê Kurdistanê hebe pêwîst e her hêzek siyasiya Kurd her hereketek siyasiya Kurd bitaybet ew hêzin şeş hêzin di nava hewpêmaniyê de wekû yek deng bibine dengê hewpêmaniyê û wek hêzeke wek beşek ji tevgera siyasiya Kurd tew bigerin ne ku xwe wekû nûneretiya giştiya tevgerê bidine nasandin ya giring ew ê ku ew şeş hêzane bi hev re dengê Kurd daxwaziyên siyasiya Kurd li hemû civaka li hemû navendê siyasî li navendê dîplomatîk bilind bikin parlemanên welata giringin civînên siyasiyetên giringin lê herî giring ew ê ku Kurd bêje em xwediyê hêzeke hevgirtîne xwediyê potansiyeleke hevgirtîne xwediyê stratejiya hevgirtîne û xwediyê hêzek li ser zemîna پراتیکە ناوخۆی کوردستانê ku dikare bandorê li ser guhartinên pêşa rojê hebe. Ez dixwazim vê jî pir bikim hevpeymaniyekî taybet partiyên Kurd ên siyasî Rojhilatê Kurdistanê bixwe avakirin gelo derfet heye li Îranê pêkhateyên din jî Azerî, Belûç beşên ku li dijî dewleta Îranê nerazîne bertenkê xwe nîşan didin û vê rejîmî qebûl nakin dikarin hevpeymaniyekî wisa berfireh ava bikin derfetê wê heye Hewldanek wisa ye bi nêrîna min be li ser du hêlan kar bêkirin aliyek hêla netevegerê xistinên siyasiya Kurdî bi hev re vê hewpêmaniya ku pêk hatî xurttir bikin bêhêztir bikin zêdetir derbasî qonaxa pratik bikin ji aliyê dene be hêzên siyasiya Kurd alîkar bin bona hindê ku hêzên siyasiya neteweyên cuda jî du destpêkê de bi hev re hevgirtî bin piştî hingî ew hêzane hemû di nava avahiyeke berfiravantir ya ku ji çend netebeyan pêk tê ji çend pêkhateyan pêk tê ji rengên cudaya siyasî û netebeyî li Îranê hey pêk tê avahiyeke wisa avakin ku bibe alternatîvekî xwedî bandor li ser siyaseta sedaroja Îranê ya piştî Komara İslamî ber hindê jî ez bawerim mînaka ku niha me li Kurdistanê hey mînake gelek baş e gelek erênî ye divê bihêztir be dibe em rexnê xwe gazindê xwe gotinên xwe daxwaziyên xwe ji hêzên siyasiyê xwe hê xurtir bikin hê zêdetir bikin hê zêdetir piştgiriya wan bikin bona hindê ku ew hewpeymanî dibe tişteke pratik ya xwedî irade xwedî hêz xwedî bandor lê di hema demê de ji em alîkar bin yanî hewpêmaniya hêzên siyasiya Kurdistanê em kesên ku piştgiriyê vê hereketê dikin bi hev re alîkar bin bona hindê ku netebeyên dinê jî vê hevgirtina navhêzên siyasiya Kurd vê hewpêmaniyê veke mînakek veke alternatîvek temaşa bikin xwe re wekû çavkaniyekê bibînin ku dikare alîkar be xwe re vek piştgirî bibînin û vê jî berçava bigirin ku hewpêmaniya hêzên siyasiya Kurdistanê ne li dijî çi aliyan ne li dijî çi netebeyan e belku bona pêkanîna guhartinên demokratîk guhartinên siyasî guhartinên wisa ye ku her kes xwe tê de bibîne xwedî mafê xwe be. Belê gelekî spas Abdullah Hicab ji bo tevlîbûna we ve ev mijar bi me re nêrxand bi rastî jî mijarekî girîng e hem di pêşa roja Îran û